مزید رپورٹ کنگے بشیر بلوچ۔ جی بشیر بلوچ۔ بالکل، اے کستیں کندکوٹ ءِ کستیں ضلع کونسل آفس ہم کستیں، اے کستیں شہر کستیں الیکشن کمیشن ءِ کستیں، ہمے کستیں ملازم اساں، ہمے کستیں الیکشن حوالہ ہم کستیں، ہمشیں کستیں ہمے کستیں ڈیوٹی ماناستیا اوں تمام بات کستیں ساڑتھی وجاہی کستیں، ہمے کستیں شفا کستیں پولیس ہماندی کستیں گوشغیں، پولیس ذرائع جدے ما معلوم کھدیں تو ہمائی ہمے گوشغا، ہمے ملازمان کستیں ساڑتھی کستیں بچغ واسطہ کستیں ایل پی جی گیس کستیں سلنڈر سا ہما کستیں ہمشاں کستیں ہماندا کستیں آس بارسا ہمائی ساڑتھی بچغ وجاہی، لیکن ہمے وار شدغا ہمائی پھرا کستیں ہمائی کستیں ایل پی جی گیس ءِ کستیں سلنڈر کستیں لیکیج کستیں وجہ اچ کستیں ہمے کستیں واقعہ کستیں پیش آختہ، ہمائی ہم کستیں چیار ملازم اساں، ہما کستیں موقع سرا کستیں بیران بیسغاں۔ جی۔ جی بشیر بلوچ، مارا بگوش اے واقعہ کدی پیش اتکا؟ چی ٹیم بیتا؟ چی ٹیم بیتا کہ اے واقعہ پیش بیتا؟ بالکل بانک، اے کستیں گستغیں کستیں شفا کستیں ہمے کستیں واقعہ کستیں پیش آختہ، ہما ہم کستیں ہما کستیں بیران بیوگ واریں کستیں مشتاق مگسی ایں، غلام فرید ایں، عبدالرؤف ایں، او ہمائی ہم کستیں یک کستیں ماجد نامی کستیں مردمے کستیں ہمائی کستیں شناخت کستیں ہمائی کستیں ہمے ناماں کستیں ہمائی کستیں شناخت بیسہ۔ جی۔ جی، گڑا آ وہدا مطلب کسا جو ہستے خبر نہ کپتا یا سیکیورٹی اہلکار اودا زنا نہ بوتگا تعینات؟ جی بالکل، جدیں کستیں پولیس ءَ ما جست کھدیں ہمے ہبر، تو پولیس ہمانی کستیں ہمے گوشغا، ہما کستیں روز مرہ کستیں ڈیلی بیسس سرا ہمے کستیں الیکشن کمیشن کستیں ملازمین کستیں است، ہمے کستیں کارا کنغ ہن، جدیں کستیں ہمانی چوکیدار آختہ، ہما کستیں لیٹ نہ در کپتغاں، گڑا ہما کستیں تاک بوریں تو جدیں اندرا شدغاں، تو ہمیشہ ہی کستیں ہمے موقع ہما ٹائما کستیں ہمشیں باڈی کپچی آساں، اوں کستیں ہما فی الحال ہما پولیس تے ہمے گوشگا کہ ہمے بظاہر ہمے تری نظر آغیں کہ ہمے گیس لیکیج ایں۔ جی۔ جی، گڑا ڈاکٹر ءِ کرا شما برتا اسپتال ءَ، گڑا ڈاکٹر ءِ چی گوشگی اے بارے ءَ؟ جی بالکل، جدیں کستیں شاہیں کستیں پوسٹ مارٹم رپورٹ کھئے تو گڑا کستیں ہما ہمشیں کستیں موت کستیں وجوہات کستیں پدا کستیں معلوم بیسہ بی کہ آیا اے کستیں گیس لیکیج وجہ کستیں اشائی موت واقع بیسہ یا کستیں دومی کو معاملات ہمے پولیس گوشگیں۔ جی۔ جی، باز باز منتوار آں بشیر بلوچ مارا تفصیلات دیگ ءِ واستہ۔ سندھ ءِ ضلع کشمور ءِ تحصیل کندکوٹ ءَ الیکشن کمیشن ءِ کارگس ءَ چار ملازمانی لاش دست گپتگ۔ بنشون ءِ ردا الیکشن کمیشن ءِ کارگس ءَ ملازم ای ایم ایس ءُ پولنگ عملہ ءِ انٹری کنگ ءَ بیتگاں۔ الیکشن کمیشن ءِ ملازمانی سرا ڈیٹا انٹری زوت کنگ ءِ پریشر بوتگ۔